پھر روکیا وا۔ ڈرائیونگ کرنا پیا سہیل گوندل۔ عبدالرحمان گجری۔ یہ 55,000 نا پوائنٹ ہے۔ جپھے پر سہیل گوندل جی۔ آئے او بجلی تے۔ جی۔ جی السلام علیکم، امید کرنے آں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر و خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں حسیب راجہ، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل حسیب راجہ آفیشل۔ جیسا کہ تساں کی بھینو بھرو پتہ ہے، اساں تساں نی خدمت وچ روز بروز نئی تھی نئی جگہ تے انٹرسٹنگ ویڈیو گھن تے حاضر رہنے آں۔ اج وی اساں تساں نی خدمت وچ ایک انٹرسٹنگ ویڈیو گھن تے حاضر ہوساں۔ کیاں جے اج نی ویڈیو تساں کی امید ہے ضرور پسند ایسی۔ اج اساں اس ٹائم پہنچی آئے آں پوٹھا شیر نے مقام پر۔ اتھے ایک کبڈی نا میچ، پار پاکستان نے دوروں پلیئر آئی رہے، اچھا مقابلہ ہوسی۔ تے اس سائیڈ باقی منگلا ڈیم نا ویو وغیرہ وی چیک کرو، میلہ وغیرہ وی رکھیا ہوا، اس نی رونق ہے۔ منگلا ڈیم کی جگہ کی سلیکٹ کیتا نے۔ تے باقی اس سائیڈ اتھا اج کبڈی نا میچ ہوسی، جگہ شگہ تکی سکنے ہو، ماشاءاللہ عوام وی کافی زیادہ ہے اس ٹائم پہنچی گئی۔ تے باقی کچھ ٹائم کی بعد اساں کی لگنا ہے میچ شروع ہوسی، کیاں جے جب پلیئر شلیئر ایسن، اس تو بعد اگے اساں کی اساں جڑا اتھا کبڈی نا میچ ہوسی سارا تساں کی چیک کرواساں۔ تے جنہاں بھیناں بھراواں اجے تک ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑو، نال ہی گھنٹی نے بٹن کی پریس کری چھوڑو۔ باقی چلنے ہن میچ نی طرف۔ 3 دن ہوئے، اتنا لمبا ٹائم نہیں ہے۔ 3 دن جس بندے نے چاچا فوت ہویا ہوا ہے، وہ کبڈی نے گراؤنڈ وچ نہیں آنا۔ بہرحال وجہ کیا ہے؟ اے سکندر لونڈی نا اپنا ذاتی میچ سمجھو۔ ڈسٹرکٹ روکیا وا۔ ڈرائیونگ کرنا پیا سہیل گوندل۔ سب تو اگے عثمان بٹ پنجاب پولیس دا کیپٹن ہے، مگر ٹرنا پیا بابو لوہار اوکاڑہ، ریاض فوجی ہے۔ زور نال تاڑی بجاؤ جی۔ اللہ خیر کرے۔ وارا شروع کراؤ۔ میں ٹائم نہ دھیان کر یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اچھا۔ سکندر۔ جوڑ ٹھیک۔ بس۔ ماریا مکا، کیڑا ماریا؟ ہاں جی۔ عبداللہ شیر۔ ہائے واہ۔ چھاتی بالوں سے پکائی ہے۔ ہاں جی۔ آ معاملہ پترا ہوئے۔ جڑی ہونی ہے بھائی، اے تھوڑی جی کبڈی کر بھائی۔ سہیل گوندل نے جپھا۔ نہ، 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 نہ۔ آواز۔ نس گیا، نس گیا، نس گیا۔ چیتا۔ آ نا۔ ریحان چیتا، نہ، آواز بنا کے۔ ہتھ مار چھوڑے، پر مڑ اٹھا۔ نس کے واپس آ گیا جی پھر۔ بائے، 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 بائے۔ اس کی دو باری پسلیٹا کرام مارا کھیلنا، ڈھلا تو بھجی جلے۔ ٹائم، ٹائم، سکندر ٹائم۔ چو سکندر ٹائم نا خیال رکھسے۔ سہیل ہے جی۔ سیرے والا۔ ہائے سہیل گوندل ہوئے، ہائے سہیل ہوئے، ہائے ہوئے۔ ہاں، ہاں۔ کیمرہ مین راہ دیس۔ بس، باں پوری نہیں گیا۔ لگ گیا جپھا جی، خوبصورت جپھا جی۔ واہ، سہیل گوندل واہ۔ آئے بجلی۔ عبدالرحمان بجلی ہے جی۔ رحمان بجلی۔ ہائے۔ آئے پہلوان ہوئے۔ جی۔ جپھے تے سہیل کونڈل منڈی بہاؤالدین، ضلع منڈی بہاؤالدین، تحصیل پھالیہ، اشرف جارے نا شاگرد ہے۔ تقریباً 9، 10 مہینے اشرف جارے نی شاگردی گزارے، اس تو بعد او قتل ہوئے۔ تے جس نے سکندر لوڈی والا چاہیدا ہوندا، اس نے بالکل بے بسی نے عالم ہی سی۔ بالکل فارغ ہویا کھلاڑی سی۔ سکندر لوڈی والے نے تیار کیتا، محنت کیتی اور بہترین کھلاڑی بن گیا۔ ریاست آزاد کشمیر اور پاکستان کے اندر بہت ہائے گوندل ہائے، ہائے گوندل ہائے۔ ایک کبڈی ہے جیہڑی جی، اللہ پاک انہاں نی مغفرت کرن، مولوی ڈنڈے والے نے ٹوک، چوہدری انصر صاحب، چوہدری عدیل صاحب، انہاں نی دعوت ہے۔ مولوی ڈنڈا، جنہاں دوستاں سنیا انہاں نے بارے پوری تحصیل انہاں تو واقف ہے، پرانے ڈڈیال نے اندر اس دور وچ۔ ہاں جی۔ بہت اچھا۔ ممتاز سیالکوٹ والا کوڈی کرنا پیا۔ ڈر گیا جی ممتاز۔ ہاں جی۔ آ نا، آ نا، آ۔ آپوں موت منگی۔ ہن لوا رہا، آپوں موت منگی مری گیا۔ ریاض علی، بابو لوہار۔ ہاں جی۔ اسی آ پھر جا۔ بابو لوہار ریاض کوٹی۔ اس سے پہلے خیری نے مقابلہ کرایا۔ ہاں۔ لوہارا غلطی کری ہوئی۔ ریاض کوٹی۔ ایک قوم۔ ہاں، پھر مڑی آ۔ اور اتنے تشدد پر خوش نہیں ہوئے۔ عاقب کلیلہ جی، دادا نا اچھا سوارا، سپر خوش فارم ہے۔ چوہدری، 55,000 روپیہ جی۔ رائے مصطفیٰ۔ جی، جی۔ سارے تے جی 50,000 روپیہ انعام اج اتنے لے گئی۔ یہ میری آواز کسے تک پہنچ رہی ہے۔ راجہ مشتاق فل فارم وچ ہے۔ انہاں نی طرفوں یہ میرا 55,000 روپیہ۔ کون جتنا ہے؟ شکیل کبڈی کرا۔ شکیل جٹ ہے جی، فیصل آباد۔ دوئی سائیڈ شکیل جٹ فیصل آباد تے۔ اے پاس ہے سہیل گوندل۔ شکیلا مڑ نا، سہیل گوندل انتظار کرنا جی۔ مڑ شکیلا مڑ۔ مڑ۔ 50,000 روپیہ انعام ہے، کوئی عوام نے بھی وکھا۔ بہت شکریہ ادا کرنا ہے کہ جنہاں اپنا قیمتی وقت دتا، اسپیشلی میچ تے آئے، انہاں نال جتنے بھی دوست آئے، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ شکیل۔ شکیل، نس نا۔ سہیل، بس 11 سال نکل آئے گا۔ آیا ہی سہیل۔ آیا گوندل۔ آیا گوندل، ہائے۔ ٹائم نا خیال کرو، سہیل اپرو۔ یہ 55,000 نا پوائنٹ ہے۔ اوئے! واہ، سہیل گوندل، واہ۔ ہائے او سہیل گوندل۔ اے دبائی دا ہتھ مار، دبائی دا۔ ہاں جی۔ پڑ گیا، سب پڑ گیا۔ سونا سب پڑ گیا۔ آیا جی، 55,000 روپیہ انعام ہے۔ سہیل گوندل بلنا پیا سوری۔ ہائے او سہیل تیرے رولے۔ بہت تیزی نال۔ لالے سائیڈ تے ہو، سائیڈ تے ہو۔ ٹائم بہت نزدیک ہے۔ کبڈی کر بھائی۔ کبڈی کر رہے ہیں جپھے تے سہیل گوندل ہے۔ جپھے تے سہیل گوندل۔ سہیل گوندل گیا ای۔ نسنا کتھے؟ او لالے۔ آیا سہیل اوئے۔ جی جناب منسٹر تعمیرات عامہ، پہلے بھی تے پھر تعمیرات عامہ انشاءاللہ، اظہر صادق صاحب۔ چلو جی، چلو نکلو۔ آؤ جی۔ او یار، کی آکھاں دیکھیو کرمالے تساں، کتنا خوبصورت یہ گراؤنڈ ہے۔ آخری کبڈی کرسی بجلی، جپھا کرسی سہیل گوندل۔ اس مٹھے نا ٹرنا پیا جی۔ اج نے میچ نا آخری وار آ جی، بجلی تے سہیل گوندل ہے۔ راڑی سائیڈ بجلی آ، دوا بجلی۔ اس کوئی شک نہیں ہے۔ تے دوئی سائیڈ سہیل گوندل۔ بجلی۔ اے دوئی دفعہ آیا، پہلی دفعہ آیا خیری کے مقام پر، دوئی دفعہ آیا آج۔ ہائے او بجلی۔ بجلی آ نا، گوندل انتظار کرنا ہی۔ ہائے گوندل ہائے۔ جپھے پر سہیل گوندل جی۔ آئے او بجلی تے۔ اوہو۔ سہیل گوندل۔ سہیل گوندل دا بجلی۔ بند ہو گئی۔ آخری وار۔ بجلی میرا خیال ہے ٹھیک کر گئی۔ بجلی۔ بجلی۔ بڑی کوشش کی تھی اس فائنل پوائنٹ کی حاصل کرنے نی، پر بجلی کو کم۔ جی۔ آخر نی طرفوں 1000 روپیہ، یہ چھوٹا جہا بالکل بچہ آ، آخر انہاں نی طرفوں 1000 روپیہ۔ عادل نا بیٹا آ، آپ دے یار نا پتر۔ عادل نا بیٹا آ جی۔ 1000 روپیہ تے انعام بلایا ہے۔ ہاں جی۔ چوہدری اعتبار صاحب نی طرفوں اے سہیل گوندل تے آ جی۔ لاکٹ ہے۔ دیو جی۔ چوہدری اعتبار صاحب چھترو والے، انہاں 25000 روپیہ پہلے بھی دتا۔ دوبارہ چھوڑو، بس ٹھیک ہے۔ ہاں جی، آؤ۔ سہیل گوندل۔ چلو جی، تھوڑے تھوڑے پیچھے۔ اللہ پاک اس کی اسپیشلی بلایا۔ پچھلے سال اے خیری نے مقام پر آیا، 1000 روپیہ چوہدری سکندر نی طرفوں، سملوٹھے والے نی طرفوں۔ کب دیو جڑا جڑا دیو۔ دیو، بہترین کھلاڑی۔ نہ، نہ، اور دعا دیو۔ بہترین سائی کر دیو۔ نہ، نہ، ونر والا رہن دیو۔ بہترین سائی والا۔ بہترین کبڈی کی تھی۔ حاجی مسعود صاحب جی، بلدیہ ڈڈیال چیئرمین، اور چوہدری ارشد صاحب، مہمان خصوصی جناب چوہدری اظہر صادق صاحب، تعمیرات عامہ نے منسٹر، انہاں نی طرفوں دست مبارک نال ایک کپ۔ اے بنا تھا، اس میں شریک ہوا تھا اور میں نے وعدہ کیا تھا کہ انشاءاللہ تعالیٰ جب بھی آپ یہ میلہ آرگنائز کریں گے اور زندگی صحت ہوئی تو میں حاضر ہوں گا۔ اور میری طرف سے، حکومت کی طرف سے آپ کو کوئی بھی مدد چاہیے ہو، اس سال، اگلے سال ہم حاضر ہیں انشاءاللہ تعالیٰ۔ میں آپ سب کا شکریہ ادا کرتا ہوں، مغرب کا ٹائم بھی ہے اور انعامات بھی دینے ہیں۔ میں اپنی طرف سے اظہر صاحب آرگنائزنگ کمیٹی کو، آپ کو 50,000 روپے کا اعلان کرتا ہوں اپنی طرف سے، مہربانی۔ اور میں آپ سب کا شکریہ ادا کرتا ہوں۔ اور آخر میں انصر صاحب، آپ کو ایک بات کہنا چاہتا ہوں، یہ جو آپ نے یہاں میلہ سجایا ہے، یہ کوئی چھوٹی بات نہیں ہے اور آسان بات نہیں ہے۔ مجھے پتا ہے آپ نے کتنی محنت کی ہے اور پورا سال لگایا آپ نے۔ میں اپنی طرف سے، دل کی گہرائیوں سے اور حکومت کی طرف سے آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ بہت شکریہ، مہربانی۔